السلام علیکم، تہاݙا دوست ممتاز شام حاضر خدمت ہے ہک چھوٹے جیہے کلپ دے نال۔ کلپ اے ہے کہ تہاݙے گھراں دے وچ استریاں ہوسن، کپڑے گھر استری تھیندے ہوسن، تے استری جیڑھے ویلے استعمال تھی تھی کے اوندے اتے اس قسم دی میل اتے آ ویندی ہے۔ استری دے اتے، کپڑاں دے اتے لڳ لڳ کے استری دے نال اتے میل آ ویندی ہے۔ اکثر بندے کیا کریندن بھئی، اخبار دے اتے رکھ کے لوݨ، نمک، او رکھ کے اوندے اتے استری مریندن۔ یا بعض اوقات بندے ایوں کریندن بھئی، اے یعنی چھری نال، اے استری نال، اے اتے مریندن چھری۔ لیکن اے سارے طریقے غلط ہن۔ لیکن جیڑھا طریقہ تہاکوں میں ݙسیساں، او طریقہ اے ہے بھئی تساں ہک پیکٹ گھنسو پیناڈول دا، ہک پیکٹ تساں پیراسیٹامول دا گھنسو تے ہک پیکٹ تساں گھنسو پیناڈول دا۔ اے گولیاں گھنسو اور اس توں بعد تساں استری کوں فل گرم کریسو۔ استری کوں فل گرم کر کے استری کوں فل گرم کریسو، استری کوں فل گرم کر کے تساں اس دی ہک گولی کڈھسو۔ جیڑھے استری فل گرم تھی ویسی نا، اس توں بعد تساں پیراسیٹامول دی گولی کڈھسو یا پیناڈول دی کڈھسو، لیکن بہتر ہے پیراسیٹامول دی تساں گولی کڈھسو۔ اور اس توں بعد تساں اس طریقے نال اس طریقے نال تساں مریسو نا، اے ساری جیڑھی میل ہے نا استری آلی، جیڑھے کپڑا اے روز استری تھیندن، تے وت اے استری کپڑے نال چبڑدی وی ہے، اگر اے میل زیادہ ہووے تاں او استری کپڑے نال چبڑدی ہے۔ لیکن اے تہاݙے پورا پیکٹ لڳسی، وت استری دی صفائی تھیسی۔ اے ݙیکھو ہݨ استری فل گرم تھی ڳئی ہے، اے تہاݙے سامݨے ݙیکھو۔ لیکن اے ہے بھئی ہتھاں تے خیال کریسو، ایں نہ ہووے فل استری گرم ہووے تے تساں آکھسو کہ بھئی اے گرم نہیں، ایندے نال ہتھ وی تھوڑا سڑ سڳدا ہے۔ اس طریقے نال تساں اے صفائی تھیندی پئی ہے، ݙیکھو بڑی زبردست۔ اے ساری میل جیڑھی کھڑوتی ہے۔ او یار، او کپڑا کونی پیا۔ اس طریقے نال تساں استری کوں صفا کریسو، نال یعنی کہ چھری رکھسو۔ پہلے تساں اے گولی دا، پہلے گولی اتے مریسو نا، جیڑھے ویلے میل تھوڑی جتنی اڳے لاسی، اوکوں تساں آرام آرام نال ایندے نال تساں چا گھنسو چھری نال۔ ہتھ بالکل اتے نہیں لاوݨا استری، کیونکہ فل گرم ہے۔ اس طریقے نال تساں اے مکمل صفائی کر گھنسو۔ اسے کلپ دے نال اجازت ݙیو ممتاز شام کوں۔ اگر تہاکوں میرا کلپ اچھا لڳے تاں میکوں سبسکرائب وی کریسو، میکوں لائک we کریسو، اور اے تہاݙے فائدے دی ڳالھیں ہن۔ تے اس وقت تک اڳلے کلپ واسطے، اس وقت تک ممتاز شام کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔